እግዚአብሔር አቦናን ካጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ነቶም አብርሑን ቀርባን ኩንኩም ነዛ አገልግሎት እዚ ተከታተሉ ዘለኹም ብርኻት ኣሕዋትና ናሓትና ይኹን እናበልኩ አገልግሎትና እንጅምሪና እዚ አገልግሎት ምሁረ ወንጌል እዩ ቤተሰብ ኣምላኽ ከመይ ቀኒኹም ንእግዚአብሔር ኩሉ ግዜ እባርኾ ውዳሲኡ ንሓዋሩ ኣብ ኣፈይ ከም ዝበለ ዳዊት ክብሪ ምስጋና ንኣምላኽና ይኹኖ እምበር ትምህርትና ኣብቲ ዝሓለፈ ሰሙን ምዕራፍ ሓሙሽተ ወዲእና መፅሓፍ ነህምያ ነርና ሎምኻ ካብ ምዕራፍ ሽዱሽተ ብዛዕባ ንኣገልገልትን መራሕትን ዘድለ ነገራት ክንመሃር ኢና ኣቐዲምና ግን ሓፂር ጸሎት ክንፅሊ ኢና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ነመስግነካ ኣለና ክብሪ ምስጋና ንዓኻ ይኹን በዚ መዓልቲ እዚ ክትባርኸና ብሂወት ከተንብረና ስለ ዝፈተኻ ተመስገን ቃልካ ክትከፍተልና ወእግዚኣብሔር ኣምላኸይ ካብ ቃልካ ጥበብ ምስውዓልን ክንረክብ ብስም ኢየሱስ ንፅሊ ኣለና እግዚኣብሔር ኩሎም ደቅኺ ካብ እግዚኣብሔር ዝተምሃሩ ክኾን እዮም ሰላም ናይ ደቅኺ ድማ ዓብዪ ክኸውን እዩ ተባሂልኹም ዝተፀሓፈ ሎሚ ቃልካ መሃረና ብስም ኢየሱስ ኣሜን እምበር እግዚኣብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ኣብ ዝሓለፈ ከም ዝበልናዮ ኣብ ግጭት ከመይ ጌርና ክንፈትሕ ከም ዝግበኣና ዝብል ሓሳብ ኢና ርኢና ነርና ሎሚ ድማ ካብቲ ዘለካ ዕዮ ወይ ድማ ካብቲ ሒዝካዮ ዘለካ ኣንፈት ናይ ኣገልግሎት ወይ ድማ ካብቲ ሒዝካዮ ዘለካ ፕሮጀክት ካብኡ ከእንፍተካ ወይ ካብኡ ከውፃእካ ወይ ዲስትራክት ክገብረካ ዝምፅእ ናይ ሰይጣን ፈተና ወይ ድማ በቃ ብዝተፈላለየ ዝመፅእ ፈተና ዝብል ሓሳብ ኢና ክንርኢ ቅድሚ ናብቲ ቓል ኣምላኽ ምንባብና ሰይጣን ብዛዕባኡ ኢየሱስ ክርስቶስ እዩ ካብ ኩሎም ኣብ መፅሓፍ ቅዱስ ዘለዉ ዝበዝሐ ዝመሃረን ዝተዛረበ ካብቲ ጐይታ የሱስ ክርስቶስ ዝበሎ ሓደ ብጀካ ክሰርቕ ብጀካ ክሓርድ ብጀካ ኸጠፍእ ንኻልእ ኣይመፅእኒ እዩ ስለዚ እቲ ዕላማ ናይ ጸላኢ ወይ ናይ ሰይጣን ኣብዘን ሰለስተ ነገራት እዚኣተን ዘተኮረ እዩ ነዘን ሰለስተ ነገራት እዚኣተን ንምትግባር ብዙሕ ግዜ ሰይጣን ዝገብሮ ነገር እንድሕር ሃልዩ መጀመርታ ሰይጣን ብስቓይ ናይ ሰብ ዝሕጐስ እዩ ከሳቂ ከጨንቕ ከጐሳቁል ኣብ ልዕሊ ሰብ ክፉእ ነገር ከውርድ እዩ ዝንቀሳቐስ እዚ ሕጂ ሓፈሻዊ ስራሕ ናይ ሰይጣን ዕለታዊ ዝገብሮ ነገር እዩ ማለት እዩ ኣብ ኣመንቲ ይኹን ኣብዘይ ኣመንቲ እቶም ብጐይታ ብኢየሱስ ክርስቶስ ኣሚንና ዝድሓና ሰብ ናይ ደሙ ሓለዋ ስለ ዘለና ስልጣን ውልድነትናን እቲ ብክርስቶስ የሱስ ዝተዋሃበና ሓላፍነትን ተጠቂምና ካብቲ ቶርመንትድ ምዃን ወይ ምስቓይ ናይ ጸላኢ ሓራ ወፂና ክንመላለስ ንኽእል ኢና እቲ ኻልኣይ ሰይጣን ዝገብሮ ነገር እንድሕር ሃልዩ ሰብ ብጐይታ የሱስ ክርስቶስ ኣሚኑ ከይድሕን ኣብ ጸልማት ተዓጺኡ ክነብር ወይ ድማ ኣብ ዝተፈላለየ ንጐይታ የሱስ ክርስቶስ ዘይቀበለሉ ዕፁው ደገ ኮይኑ ክነብር ኣምላኽ እዛ ዓለም እዚኣ ከይኣምኑ ምእንቲ ሲ ንኣእምሮ ቶም ዘይኣምኑ ኣዓዊርዎ ኣሎ እዩ እዚ ከዓ እቲ ለይትን መዓልትን ከብኮረ ዝገብሮ ስራሕ ናይ ሸይጣን እቲ ሳልሳይ ምዝ ትምህርትና ዝኸይድ ነገር እዩ ንዑ መሰረት መታ እንትኾነኒ እዩ እሳልሳይ ድማ ኣብ ውሽጢ ቤት ኣምላኽ ኮንካ ኣገልጋሊ ዲኻ ወደ መዝሙር ዲኻ ኣብ ሓላፍነት ሃለኻ ዲኻ ንጐይታ የሱስ ክርስቶስ ጐይ ከም ግሊ መድሓኒኻ ጌርካ ምስ ተቐበልካ ዘየፍሪ ወይ ድማ ኣብ ህይወቱ ዘይዓይ ሱቕ ኢሉ ዝመላለስ ብዘይፍረ ክትከውን ድማ ይጋደለካ ነዚ እቲ ታርጌት ገይሩ ጸላኢ ይሰርሓሉ ከነለልዮን ክንፈልጦን ኣለና ስለዚ ካብ ዝነኣሰ ጀሚርና ክሳብ ኣብ ዝለዓለ ደረጃ ናይ ኣገልግሎትን ህይወትን ክንነብር ከለና እቲ ለይትን መዓልትን ብዝተፈላለየ ቁርናዓት ማዕበላት ፈተናታት ዕንቅፋታት ዝመፅእ ኣብ ህይወትና ብዘይፍረ ክንነብር ምእንቲ ብዘይ ዕዮ እናፍረና ጽልዋ ከይገበርና ኣብ ሰባት ጽቡቕ ነገር ኢንቨስት ከይገበርና ኣብ ሕብረተሰብና ኣብ ቤተሰብና ኣብቲ ዘለና ካምፓኒታት
ويدما أبتزلنا بيتا كريسيان أبها قرنا صبوق نقر إنفست خي قبرنا صبوق نقر كي قبرنا بسفال عليه عنك فاتاتي قبر بسفال دماء يجتقن بزح بزي لذي معرف شدشته نزي زرئينا جيابير أملاخ نايت هاقر عنوات نايت هزبي قشقلنا نايت بيتا كريسيان دماء مفرس رئيو حدث أتنسيو سوهان هميا لذي جيابير أبزغلو دونا دماء كما عين السب كتنسألنا زفرسنا زتبلاشونا قسقلنا نحزبنا چنكت نحزبنا مرت نحزبنا ترديو نتحدسو نبزحاشا نقر زوطس جيابير سب كتنس يخيلي باب زمن قمون أملاق سلزغونا لذي نهميا نزعيو زي تلايخو نزمشو نزي تلايخو أبزرائيل النعايق اللو كابتا قدامي دمعانتي سلا إسرائيل سلا هزب إسرائيل سلا بيت المقدس سلا تزفرس سلا تهزبي چنكا تصبو مسحاسة بسي زي حقوسهم سبات تنسيهم زقروا من نعاي بزعباتهم تصبو زحاسبو سبات زقنوي غازي نهزبنا تصبو زحاسبو سبات اللو قزيابي الأملاق سمسقنا يخون من البر نسخة حدا كاباتاتهم كتكون تغليها نسخي حنت غباطاتهم كتكون تغليخي اب زمنك اب تعملاخ زهابكا بوتا اب تعملاخ زهابكا اقات امي مراحي خونكا تصلواخ تقبر نتو ماملاخ تصوعهم سبات كتعتق انكارج كتقبر بالنبابرخان بيوت كان بتي عملاخ زهابكا ناي مريحنت تصقان تصلواخ تحدر نسخا نزهاقر نزهزبي نتا محذر نزولو دوزي تصبوز حسب تصب جيرو جيابير كتنسعكا يغليو ازمال اختزن عخا كخوون يغليو لازي اب كمز عينت ايوخ نعي خلنا اب كمز عينت اقل قلوت كان اقل قل كلنا ببزوح مقدتات سيطان سلزمت معراف شدش سدما سبات تالعينو كفوز قبرو سبات تالعينو كنا ننبب اينا تصحادا كلتان كونخ سنبالات انطوبيان قشمن اتعارباون اتم سرفو تسالاتنان اتمكاببيا كمزنا لأكوو كابتفروس نبرخا قلة كمزي ترفة مسامعو كساعتا قزيتي اقنا معاتو ابتدقيتات ايتخل كلو نبركو سنبالات ان قشمن كان الساتم كا كفو كقبروني حاسبهم نبر امو نعا اب قلقل اونو ابزلوا عدتات نرخب الوم لاخو لي تغسى اربعة اذن اقرزي اربعة ساع لاخو لي انا خاناتاتهم كمزا زربازي اقيري ملش كلهم سلازي قدسان احواتي تريو اللهم ازي نفع بقع مراحي نتي مسرتو تفئو زنبرة ملكعو تبلاشو زنبرة مكاببيا نايور ساليم نديقوم مس أزازمو قناغ معاتو دقيتات عيقبرون نعيقوم اللو نيرا تسريحو زغوني خون سراح دقيتات انتزي تقيرو اللو تسلايخ عبتن كواتسن يخلي سلازي عبتزتوود ده سراح عبتزتعوت عوت كابزي كذبلو مانتي بتون كل كفو حاسبهم كابزل لو سفرة ورد أمو كنزار وكادلينا إلمو حنسا بايكونن أشتوع ليهم بتدقاقامي نربعة جيزية نزام الاختزياء أكتاتي لهم كم زمسل أبزل زفترة انتاين نذكر نخوون أتا سيتي بوت إفار زنبرت نيسيف معالتاوي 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 تفتنا خمز نبرة تلمنا خمز نبرة سلاز سيطان دقاقيمو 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 أنفتكا كسحتكا كاتحيسكا يوزل لخا عيو كبكوركا بزيد فرمتان كتكون زجمركا يومتان كيتود كاتديبكا يوزل لخا بالريخ متان كوردكا ملكعو النالواوت سوات النقايايري
ኩነታት እና ለዋወጠ ከመጸካ ይኸልዩ እግዚአብሔር መሳኻ ስለዝሆነ እግዚአብሔር መሳኻ ስለዝሆነ ከምትነህም ያዝመለሶ አይነት አመላልሻ ክንመለስ እሞ አብተ አምላኽ ዘቐመጠና ዕዮ አብተ አምላኽ ዘቐመጠና ሓላፍነት አምላኽ ክንገብሮ ኢሉ ዝሃበና ነገራት ንዑ ብምዝዛም ንዑ ብምውዳእ ንኣምላኽ ክነኽብሮ ነቲ ህዝቢ ድማ ንበረኸት ክንከኖ ንሕና ኸዓ ውሽጣዊ ዕጋበትን በረኸትን ክንቅበል ምእንቲ ዲስትራክት ከይኮንና ካብቲ ሒዝናዮ ዘለና ኣንፈተና ከይወፃና እቲ ዝመፅእ ዘሎ ማዕበላት እቲ ዝመፅእ ዘሎ ፈተናታት እቲ ዝመፅእ ዘሎ ዘሸብር ነገራት ንሱ ናብ ህወትና መፅኡ ከየጃጅወናን ከየፍርሃናን ከመልና ደው ኢልና ነገልግል ከመልና ደው ኢልና ንመርሕ ከመልና ደው ኢልና ፅልዋ ንገብር ኢና ካብዛ ምዕራፍ እዚኣ ክንምሃር ሽማ ግምላኽና ዝተመስገነ ይኹን እምባርኣዩ ገለ ዝረአ ነገር ክትገብር ምስ ጀመርካ ገለ ኣብ ህወትካ ንላዕሊ ገፅካ ክድይብ ምስ ጀመርካ ኣብ ኣገልግሎትካን ኣብ ዕዮኻን ኣብ ዘለካ ስፍራ ሓላፍነትን ገለ ፅቡቅ ነገር ክትዓይ ከለኻ ሽዑ ፀላኢ ንኸባኽረካ ኣንፈትካ ንኸውፃእካ ወይ ዝጀመርካዮ ነገር ከይትቕፅል መፅእ ኣስተውዕሊኻ ኣስተውዕሊ ስለዚ ኣብ ቤት ኣምላኽ ክንህሉ ንኽእል ኢና ኣብ ማሕበርና ናብ ሓደ ዳይናሚክ ክንከይድ ከለና ገለ መፅኡ ካብኡ የኳልፈና ኣብ ጉሩብና ኣብ መዘምራን ድዩ ዋላ ኣብ ጸሎት ድዩ ኣብ ናይ ወንጌል ድዩ ኣብ ናይ ትምህርቲ ድዩ ኣብ ናይ ዞባ ድዩ ኣብ ካልእ ውዳበታትና ኩሉ ድማኒ ናብ ገለ ዳይመንሽን ክንኣቱ ከለና ገለ ኣካምፕሊሽ ክንገብር ከለና ፀላኢ መፅእ እሞ ዲስትራክት ይገብር ኣብ ቢዝነስ ክንከውን ንኽእል ኢና ኣብ ስራሕ ክንከውን ንኽእል ኢና ኣብ ወለዶና ክንከውን ንኽእል ኢና ኣብ ኮሚኒቲና ክንከውን ንኽእል ኢና ኣብ ከተማታትና ክንከውን ንኽእል ከምኡውን ኣብ ሃገርና ስለዚ ንዝተበገሰ ፅቡቅ ነገር ንዝተዓየ ፅቡቅ ነገር ንዕኡ ክጓናድብን ኣብ ፍፃሜ ከይበፅሕን ዝመፅእ ናይ ፀላኢ ፈተና ኩሉ ግዜ ኣሎ ኣስተውዕል ኣስተውዕሊ እኺ ብፍላይ ብፍላይ ኣብዚ ዘለናዮ ግዜ ወጋሕታ ኣብ ዝቐረበሉ ግዜ እግዚኣብሔር ንቤተ ክርስትያን ኤርትራ ናብ በረኽቲ ናኸውፅኣላ ኣብ ዝቐረበሉ ግዜ ሓድሽን ዓበይቲ ነገራትን ክገብር እግዚኣብሔር ሰባት ኣብ ዘተንሳሉ ግዜ ንምድርና ንህዝብና ናብ ዝበፅሓሉ ግዜ ብኡመጠን ድማኒ ፀላኢ ኣንፈትና ኸውፅኣና እቲ ጀመርናዮ ነገር ደርቢናዮ ክንከይድ እቲ ጀመርናዮ ነገር ኣብ መዕለድኡ ከይነፅሖ እቲ ጀመርናዮ ነገር ከይንዛዝሞ ምእንቲ ብብዙሕ ነገራት ማዕበላት ክመፅእ እግዚኣብሔር መሳኻ ኣሎ ይብል ኣለዎ እግዚኣብሔር መሳኻ ኣሎ ስለዚ እቲ ንነህምያ ናብ ዓወት ዘብፅሐ ኣምላኽ እቲ ምስ መህምያ ኮይኑ ኣጀሚሩ ዝወድአ ጎይታ ከምኡ ከወድእን ከዛዝምን እዩ ንሕና ግን ኣእምሮና እቲ መራሒ ክጥቀመሉ ዝኽእል ነገራት ክንመሃር ኢና እግዚኣብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ምላሽ ናይ ነህምያ ስምዑ ኣነ ድማ ኣነስ ዓብዪ ዕዮ ኣዓየ ኣለኹ እሞ ክወርድ ኣይከኣለንን ስለምንታይ ነቲ ዕዮ ሓዲገ ናባኻትኩም እንተወረድኩ ንሱ ክበኩር እዩ ኢለ ለኣኽኩሎም ዓብዪ ዕዮ ካብቲ ንስኻትኩም ተምፅዎ ዘለኹም ምኽሪ ካብቲ ንስኻትኩም ተምፅዎ ዘለኹም ቸንኮል ካብቲ ተምፅዎ ዘለኹም ካልእ ሓሳብ ዝዓበየ ዕዮ ኣለኒ ኣይወርድን እየ ካብቲ ዝጀመርክዎ ነገር ዲስትራክት ኣይከውንን እየ ካብቲ ዝተበገስ ኩሉ ነገር ንድሕሪት ኣይመለስን እየ ኣነ ነዚ ነገር እዚ እንተገደፍክዎ እቲ ኣምላኽ ክዓዮ ዝሃበኒ ነገር ክጓናደብ ኣይደልየን እየ ኣምላኽ ነቲ ዝሃበኒ ነገር ብምፍፃም እየን ኣምላኸይ ዘኽብሮ ነቲ ህዝቢ ድማ ንበረኸት ዝኾኖ ስለዚ ዓብዪ ዕዮ ሒዘ ኣለኹ ዋው ብጣዕሚ ኣገዳሲ ነገር ምላሽና ሓፂርን ንፁርን ክኸውን ይግባእ ኣምላኽና ዝተመስገነ ይኹን ነቲ ካብ ዕዮኻ ከኣልየካ ዝመፅእ ፈተናታት ብዝኾነ ይኹን ዓይነት መገዲ ካብቲ ዝጀሚርካዮ ዘለኻ ዕዮ ካብቲ ኣብ ወለዶኻ ከተሕድሮ ተበጊስካሉ ዘለኻ ፅልዋ ንምግባር
نحنت بيتسب كتكون تخليا نمنسيات كخون خليو نديتات كخون خليو نهزاونتي كخون خليو أبيت تمرتي نمهورات كخون خليو أبحالا في النت نزلو أمنقس نزلو كخون خليو أملاخ ጸልዋ ከተሐድረሉ ኢሉ ዛለካ አልኢትካ ከተዓዮ ከትፍጽሞ ዛለካ ነገር ንዑን ምጉደና ካኡ አንፈትካ ንወጽ ተስፋ ከትቆረጽ ኢትካ ከተብ ዝገብረካ ናይ ጸላኢ ፈተና ቀዳማይ ጊዜ ታቦ ጊዜ አይታቦ ነሚያ ታይ ዝብል ዘሎ ንኻል ጊዜ የብለኝ ብሩሃት ሕዋተይ النحر حقف زغنه من منقر زين قبره اللي قيزي حالينا أبو يسألا إيزتك كمالنا عمرنا بادو أبزغنه اللي نسرحة زيتن كسعصنا اللي نقنميتكن كيدا بنايد نسرحنا اللي قيزي ندحريتكن ملس نتحاتيكن ورد كالغن السماسل بفرعاتكن ووحات يقبر سلزا أبا عمرنا قيزي خنوه يملنا زعبي تلوخ حزن له بفلاي نسخاني أملاخ سب هزب أملاخ تمر حزن لها أبدنا يمكرا زمن عبي حلاف النت حسكا اللها نولدو خطة السقاقر نولدو نفتا أملاخ زدليو خطة بتصح تسألواك تحدر كسيابير لعلاوي زغن عيوه يبكا اللمو كابتا أملاخ زهابني لعلنا أوردني كتبه الكتكال عليك بزعك زي سألائك أوردك عايز مدسر كام منفسك أوردك كابز ديبك عايك أوردك كابز جمرك عايك أوردك عايز مدسر لازي أوردني اتمن ملسي أشتبهلو لحكم نزدخ مكة حيلغا نزبلع جزيخا عايزت فعل كم كنا نزبل حكا نقر ندحريد نزود حكا نقر نتسجمر كايو كي تعيي نتسجمر كايو نقدميت كي تدفع لحظة بلا كانقر زقوات تكا نقر نعو عنات إركا على الموني حيلخا اي تابو كبتخ زلوا نقر بتكو قرات زلوا نقر قراتسو كتفلى يلو زقبا عكا نقر تفلى يلو اما لاخزا ما يدما زجم ركا كودا كاي سالساي نايبا حكي ابقزي انفتكا نمسحات سمتس فتنا كالولاو كأتوالكا نزمتس فتنا ناي سيطان بأمروك خووني خيليو شبات كلا عالي خيليو فاينانشال شقر كمتسي خيليو أبتعنا بزوح نقرات كمتسي خليو نيمج ببزوح عينة كورنا تارجيت سقبرا لازل لتسألايقنا فريز زيت فري مراحمتان كتكون سألوازي قبر مراحمتان كتكون أملاخ نزعبك كا بروجيكت خيط ود مانتي موري نزع السبه لكا أبقيزي فتنا أنفتكا نخط نخط فعالكا كابزديب كايو نخوريكا نجمر كايو خيط ملي نزقب ركا فتناتات بمولئو بمللاي ملاش توبولو تزاري من علنا حيلخا نقزيخا ناي تتفعلو ابتشعو اوان نقزيخا كنيقير كاب بقباب كم تتك امالو كتفلت عالكا ملاح استمسقن يو سلازي تسألائي حبرو ناقيا يريز متس حساب تمن كوينو سلاحينو يمتس لمم النابلي يمتس كتالل طبب بزمسل طعم بزمسل حق مس حسوت حويسو كم تمن كوينو يمتس كم تنابا قدام زمتس مالتي اب حدا حدا واندما كم زكوا زمان بس اخويني يمتس ببزح تاريك بمفرح نهيوتك كجاجو نتبعتك كوسن نقراتن تنقلاتن ان عالمنا وهاها متسيخلي رأي ويهم تسعالي تسغلت تسلست تمن كوينو يمتسيو سامالاتن طبيع لكاهم تمن لمم إلوم صبو مخرز اللوم نعبا نزارب نعبا همز نقبر حنصا بيعرف كابتعيو ورد إلوم
حرقي مس حاسو زتحوس زمسل نغرات حيزو مصيام ازي كل غزي نسبلالو شيطان زتقمالو ميلاي ابتاز الشديشن حموش سغاب حموش سغاب شمون تاغنا لك كم زغوا زمان بس اخوينهم دم ما تلويتهم كم زي لهم شو شعو سامبالات كم زا نغر ازيا كفتي دبدابي ابيدو اتحيزو حمساي غزي لا خلي ابا خمز زبل صحف نبره نسخان ايهودن كتشفتو تحاسبو كم زلهم از زربا ازي ابا حزات سمي حالو غاشمو هاي بلالو من تزد ما مكابا بيا كمزة لليهم يبهال اللو دماء بيرساليم بزعباغا أبيودا نقص اللو إلوم زقو جنبيات أغيمكا حج دماء نزنة قرزي أم نقص كسم حمو حج نعخا بحنسا كوننا نماء خاخر شعاني قبل بخا زقادة حكايو إمبر ازنة قرزي كمزة نسخات الزاربو أيكونن إلين أكل أجي بدعم بلح مراحي ينهميع أبين أي جزي أنتي كملس كم زقبوه زفلت مراحي أبين أي جزي أنتي كزارب كم زقبوه أتسبيقو زفلت مراحي لذي أتقدامي نعبا ورد إلهم تنقل بزحاسبولو كوردعي كإلني عيو ألني إلهم لذي نعوم اللاش مصابي دقاقي موم يمدم ما فتينهم لذي أستوعل أتام مراحي أستوعلي عندنا مريحنات ستصوعكي سيدان بزي عيوك بكرة كام أنتي الواخي قبركا زجمركا يوخي وداكا يو أملاك تعيو زعبكا يوخي فتسعمكا يو بزي فرخت ملان اسم أنتي قزي خان حيل خان بخورتو قدام أنتي صلاحي لهم تمنك بتسكاي نحك مسحاسو تحويسو حليب زمسل نقر مخرز زمسل نقر عمسي لهم اتسيو اوررني زعبي نقر علن نبال هاليلويا نزي نقر زي مس ابغا كم زقوازم عم بسا خوينو تهدي مفرره زج النقالات زجاجو نقر زلو دما كتطفيها كتسريها كتموتيها بزعبها خمزي بحلالو كمزي خوينالو إلو دم ما تحديث زلوو كفرها كازخ إل قانقوا حيز دم أحمدسي دايلو مزيلكم نهميا كومو آيكونن أنا من مخاني يفلت إيه تلوخي انتاي مخانو يفلت إيه انتاي يقبر كمزلو دم ما يفلت إيه أملاخي أبزقو مني أملاخي أبزل أغني املاخي اتزبالني بمقبارن املاخي كخبر ايه ازي كابل بخا هنديس كازمهر كاييك بخا لمقدي سيدان كيبلت علنا وديتو عين شحتونينا كمزباله حواري بقولوس اتمخري ناي سيدان بمللاي كمتمن كوين هنات سخلو نحاك مسحاوه صوت حويشو مغرب زمسل حليوت بزمسل كمات سخلو اي وردني اياك من ليه تنقل زلوه تهديد زلوه مفرح زلوه مهرمت زلوه ما اثرت زلوه كم زعم السلي عشب بارز خونا نقرك ما تسخلا دمه انا من مهاني يفلتي من كم زلاخني يفلتي بمن كم زعمنكو يفلتي املاخي دمه خبت قور حاو خوص عني خيلي لك باملاكا مئمان مالتي املاخ استمسكنيهم شمن زيابير املاخنا استمسكنيهم أنفدنا أين تفر كل التعبيت نقرتين نايزوم شبات مخري فتقدميتي ننهميا كابتزلو أوريدوم أبلعلي كفو نقر كقو كتفو كتسنتو أتيز عايز الله هزب دما بزي عيو خون أتي حسب أملاخ دما أبورت خون كي تفتس أما كترف ازي ايو مخر نايزم سراسيات سلازي سلازي نبرا مخروم دما نزي سلازي للاي نزي سلازي فلتا دماني نهميا كم بقوع مراحي من لا شهيبو ابسرحو اتوكيرو ابتا املاخ زبولو عيو اتوكيرو ابتا املاخ زبولو علامة اتوكيرو
ሳምባላት ገሸን ሳቶም ክፉእ ክገብሩን ሓሲቦም ነበሩ። ተሓሳቦም ክፉእ ክገብርዎ፣ ክቐትልዎ፣ ክፅንትዎ፣ ብዘይፍረ ክገብርዎ። እምበኣርታ ኢለኩም ሰይጣን ሓንቲ ካብተን ዝጥቀመለን እስትራቴጂ ሓደ መራሒ ወይ ሓደ ኣማኒ ወይ ሓደ ሰዓብ ናይ ክርስቶስ ወይ ድማ ዝኾነ ይኹን ዓይነት ፅቡቕ ነገር ንክገብር ዝተበገሰ ሰብ ብዘይፍረ ክኸውን ምእንቲ ኣብ ልዕሊኡ ብዙሕ ፈተናታት ይግበር። ኣብ ልዕሊኡ ብዙሕ ዝኾነ ፈተናታት፣ ብዙሕ ዝኾነ ዕንቅፋታት ይመፅእ። ስለምንታይ እዩ ፅቡቕ ንዝገብር ሰብሲ ሕማቕ የጋጥሙ? እዛ ነብለላ ዘለና ዓለም ፌር ኣይኮነን። ስለምንታይ እዮም ክፉኣት ሰባት ሲ ዝቆንዑ? ስለምንታይ ተንኮለኛታት ሰባት ደም ሰብ እናበልዑ ንሰብ እናጥፍኡ ንምንታይ ይቆንዑ? እዛ ነብረላ ዘለና ዓለም ከምኡ ዓይነት ዓለም ይሕዋት። ኣምላኽ ግና ፅቡቕ ዝሓስቡ ሰባት ኩሉ ግዜ የተንስእ፣ ነቲ ሓድሶ ዝኾኑ ሰባት ኩሉ ግዜ የተንስእ፣ ሰናይ ዝገብሩ ሰባት ኩሉ ግዜ የተንስእ። ሕጂ ነዞም ሰባት እዚኣቶም ድማ እቲ ከዓይዎ ዘለዉ መታን ከይዓዩ ሰይጣን ሰባት እንዳተንስአ ነገራት እናላዓዓለ ካብቲ ዕዮኦም ከብኩሮም ኣብ ልዕሊኦም ድማ ክፉእ ነገር ክፍፅም ይብገስ። ኣምላኽ ግን ኣቦቱ እዩ ዘሎ። እቲ ዕዮ ነቲ ህዝቢ ካብ ዘይምዕያይ ከብክርዎ ምእንቲ ጥቕስ ተሸዓቲ ከምዚ ከመይሲ እቲ ዕዮ ከይዕየ ኣእዳዎም ክደክማ እየን እሞ ነቲ ዕዮ ክሓድውኦም እናበሉ ኩላቶም ከሰንብዱና ደልዮም እዮም። እዚ ዝበሉ ኣእዳው ናይቲ ህዝቢ ከድክሙ ከጃጅውናን ከፍሩናን። ብፍላይ ብፍላይ እዚ መልእኽቲ እዚ ኣብ ኤርትራ ኾንኩም እተገልግሉ ኣገልገልቲ መራሕቲ ስምዑን እዮም። ከጃጅወኩም ከፍረሃኩም ነቲ ኣምላኽ ክትገብርዎ ኢሉ ዝሃበኩም ዝጀመርኩም እትገብርዎ ዘለኹም እተሕድርዎ ዘለኹም ፅልዋ እናረኣየ ሰይጣን ንልብኹም ከጃጁ ተሃዲድ ብዝተመልኦ ምፍራህ ብዝተመልኦ ጥፍኣት ኣብ ቅድሜኹም ኣሎ እናበለ ብዘምፅኦ ቋንቋታት ኩሉ ልብኹም ከይፈርሀ ኣምላኽ ዳንኤል፣ ኣምላኽ ሲድራቅ፣ ሚሳቅ፣ ኣብደኔጎ፣ ኣምላኽ ነህምያ፣ ኣምላኽ ጳውሎስ፣ ኣምላኽ ኩሎም ነቢያት፣ ኣምላኽ ኣቦና ኣብርሃም ኣምላኽኩም ምሳኹም ኣሎ። ብፀልማት ሓሊፍኩም ናብ ብርሃን ክሳብ ትበፅሑ ፅላል ኮይኑ ዘፅልለኩም ብመከራ ግዜ ዘበርትዓኩም ኣምላኽ ምሳኹም ኣሎ። ልብኹም ኣይጃጁ። ስለዚ እቲ መራሒ እንድሕር ልቡ ጃጁ፣ እቲ መራሒ እንድሕር ዲስትራክት ኮይኑ ኩሉ እቲ ህዝቢ ኣእዳዊ ይደኽማ። ዝበዝዕየ ነገር የለን። ሽዑ ምፍራሽ ይመፅእ። ሰይጣን ከምዝደለዮ የፍርስ፣ ከምዝደለዮ የባላሹ፣ ከምዝደለዮ ይዕሉ ማለት እዩ። ስለዚ ናብ ቤት ኣምላኽን ናብቲ ፅልዋ ትገብርሉ ዘለኹም ህዝብን ዕንወት ከይመፅእ ምእንቲ እግዚኣብሔር ነቲ ዝጀመርኩምሞ ብቤተ ክርስቲያናት ክኸውን ይኽእል እዩ፣ ብሚኒስትሪታት ክኸውን ይኽእል እዩ፣ ብውልቅታትኩም ክኸውን ይኽእል እዩ፣ ከም ቤተሰብ ክኮኑ ትኽእሉ ኢኹም። ኣምላኽ ብኣኻትኩም ዝጀመሮ ፕሮጀክትታት ፍሉይ ነገር ክትገብርዎ እትደልዩ ነገር ንዕኡ ንምፍራስ ኢፀላኢ ክለዓል ብግዲ እዩ እሞ እግዚኣብሔር ግና ብትንፋስ ኣፉ ክወቕዖ እዩ። ንስኻትኩም ድማ ደወሉ። ኣምላኽ ዝተመስገነ እዩ። እቲ ሳልሳይ ሕጂቲ ሕብሪ ኣፈታትና ረኣይዎ ኢኹም። ሳልሳይ ዓይነት መልክዑ ዝለወጠ ፈተና ድማ ጥቕሲ 10:13 ምዕራፍ 6 ነቲ መራሒ ኣንጻር ፍቓድ ኣምላኽ ንክገብር ንልቡ የለዓዕልዎ። ሕጂ መጀመርታ ምኽሪ ዘለዎ ሓልየት ዘለዎ ሓቂ ምስ ሓወሰ ዝተሓወሰ ከም ተመን ተመሲሉ ዝመፅእ ካብ ዝልዕልናኻ ዘውርደካ ናይ ፀላኢ ፈተና ነዘይ ሰጊይዎ። ምዕራፍ 6 ካልኣይ ምፍራህን ተሃዲድን ዘለዎ ነቲ መራሒ ክፉእ ንምግባር ሓይሊ ናይቲ ህዝቢ ንምድኻም ድማኒ ከም ዝጓዝም ኣንበሳ ኮይኑ ዝመፅእ ድማኒ ናይ ፀላኢ ፈተና ማለት እዩ። ሳልሳይ ራእይዎ ኣንጻር ፍቓድ ኣምላኽ ክትልዓል ኣብ ኣምላኽ ከይሓተትካ ፍቓድ ኣምላኽ ከይፈለጥካ ኣምላኽ ናብዚ ኺድ እንዳበለካ ሲ ኣንጻር ናይ ኣምላኽ ነገር ክትከይድ ዝግበር ፈተና ድማ እዩ።
أنا غاء نبيت أملاخ شامعة ودي دلايا ودي حميت إب أتوهم نشد ما تعاج ينبر أمو نبيت أملاخ نوشت مقدس بحادة نراخد قتلوها كموت يوم أوه بليت قتلوها كموت يوم أمو دقى بيت مقدس نعيش أوه بلني أنا غاء كما يزبال سبعي أي حد من كما يزبال من أنت غدحن إلو نعم مقدس زعاتو مني أنا سأعاتون بلكم طبيعان سنبالات النقاء نسو كفرون أمو فريه حتيات كقبرن نعاي كفو كورود لين كلا قصو لين إلوم وقاهي بمو بغنزب حبابي لومو ينبه اللوم ألو أمبر أملاح كم زي لأخو أشتو عد جريهم أداسال سيد دماء نحاسو النبي العلوم منفسا وزمسل نقر نلبو العلوم قنزب هبوم كقتلوها يموتو اللو زبل تنبيت في اللعب زمن ازي حدا كابتي كنتن كغلو زلنا كمرا حتى مالتي كلو اتزبها التنبيت كلو حك مالت ايكونا كلو دم حاسوت مالت ايكونا جن كنستو علون كنمرمرون يقبع الناي انتا يزبل زلو أملاح كم زي لأخو أستو عال أبولو يكيدان كوينو نتي حساو نوي زتنبيو تنبيت كاب أملاح كم زي كونا كاب أستو عال نحنا دعا كندينا أزي أبت عمي أبحادقا تأتو يعني مرحتي لذي حتيات متان كقبر أملاح أبتزح أزاي فقدو نقر كأتو منتي فريه ويجاجي ويدما ننفسي متان كدحن إلي إذا أملاح زي بولو نقر متان كقربرسي مس حسب أملاحن مس قال أملاحن زي سمامع تنبيت مجلو كم جاي لي كزاربو مباخو دي مس قال أملاح زي سمامع أمن فيت قال أملاح أتيو تنفيو زي واتس تنبيت كلو أيساقر كانيو أيتاو مكانيو نهميا لك عما عينة تنبيت يا منسياتو سلازي كابتي أملاخ زهابتك عيو نخت ورد ببزوح ملكي عيو تسقلاي زمتسن لازالساي كارايو منفساو زمسل نبيات زمسلو كاب أملاخ زلاخ زمسلو ملختنياتاتني أملاخ زمسلو سبات بغنزب تعديكو أبلعلتي نأجزي أبير سب أبلعلتي نعيو الزلع على سب دماء ملأخت تزاريبهم تنبيت تزاريبهم قل أتبقع مراحي كم تمن تمسيلو انت مصو كمان بسا نوازمه انت مصو منفساو بزمسلني حاسوت نبي انت مصو بتبب أملاح سلزملي حجي تامشتير انتاي مخانا خطريو عيهم نهنيا نفع مراحي بغع مراحي تبع مراحي تراي ايكون النيرو تسألايا اي مراحي بماي نيرو شابتر وان جميرنا اتي ابهيوت نهميا النريو نبعوت كبصحة زخيل فقاد املاح كفل زقبرز نبرة نايتصول الصبي نيرو مكزيابير ابزيحي باركم كابتا املاح زهابكا عيو كابتا املاح زهابكا حلاف النت كابتا كزيابير ادهي بكازلو لعلنا كابتز جمر كايو بروجكت اي تورد زيادة ملغتي لازي زجمر كايو كتوديئو فقاد أملاخ زجمر كايو كزازمي فقاد أملاخ ودي أملاخ كم زيلو أبو اتنسخا زهاب كان عيو فتسئيمة أخبركوها سلازي فتسئيمهم نعملاخ زخبرو مراحتي بقعت مراحتي بهالو جيابير أبزي حباركم أبزو منتظلو صومن نزام عراف زيادن كتسلعينا ويدا شعباركم سقام نرحب تسكن كاميرا تبدلي باب سعير حوك اللغو مدايكم كنعا دكيف كاني حبحيف كاني مقوس قول كاني ناي محرم اداوكا تشكي بنامي عزيزة I'm
ዘነብ ተጸፈኒ ባዓለይ ብዘንሳኽዎ ክኸብለ ክሽበር ኣብዙርያይ ብሓሳብ ኣዋሓት መተውን መውትን ሲነ ዓብለይ ክጸፈኒ በረገጽ ቤታ መሳይ ትርጉም ሕይወት ኮንካል